انا جمیل جان۔ ہاں اماں جان۔ من ترا گپے بکئیں۔ بگوش۔ من گوں تئی کاربار و شریں، ماشاءاللہ تو شریں کاربار ئے۔ بلے تو گریب پکیرانی بھی خیال چارگا بکن گوں، کمو چیزوکے چیزوکے بدے۔ بس ثوابے رسی منچو۔ انشاءاللہ اماں بے فکر بو، من گریبانی چارگا انشاءاللہ کناں۔ او ابا گریبانی چارگا بکن ترا ثوابے رسی۔ جی او اماں جان۔ ہما لوگ کہ کپیاں میں آ لوگا ہوں بنائین شر کن۔ ہاں ہاں اماں من گوشتہ مستری یارا۔ اماں گوشی من 10 روچا بعد کائیں، پرچا کہ بلڈنگ ہمائی بستہ۔ بلے ہما مستری کیت ڈیزائن شتر بنائینی۔ شریں ابا، ہمے گما سرا کن وتی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ او جنین گلناز۔ ہاں۔ بیا اینگو۔ تو چاہ وا؟ چاہ من وا، او۔ اے کپ مپاں چست کن، من رئیں کہ ٹیم شتا۔ شریں، شریں اماں جان۔ وشیں۔ انشاءاللہ اماں جان، انشاءاللہ۔ اماں ما ایشا چست کناں، جاگہ بھی روپگیاں۔ کار مارا مال گیشینا۔ چونیں شریں بچے منی اللہ ءَ منا داتا، کار و روزگار ءَ وتی محنت ءَ اللہ ءَ سب کچھ داتا۔ اللہ مات ءِ دل ءَ باری بکناتے یا رب۔ جاگہان من سوبی روپتا و صاف کتا، گھنٹہ نہ گوستا گوشی جاگہان دوبارہ روپ۔ شا منا پورا جناوری چکے کتا۔ جاگہ و صفائیں جاگہ ہچ کچرا مان نیتا چا، جاگہ سجی من کلیئر کتگاں۔ جاگہان دوبارہ جاگہان توکا ہچ کچرا نیستیں۔ وتی جنک ءَ واپینتگاں، کارا منا کشت۔ ما ہرچ ٹیما گوشاں کہ تئی جنک ءَ بگو جاگہ روپی، گوشی منی جنک وانگا شتا، منی جنک ءَ سر درد ایں، ما انسانی چکے نہ آں۔ ادا ٹی وی میوی سجی روچ چاروکا کئے نندی، نہ چاری بارے صفا کنگ لوٹاں، کلی کئے نندی و فلم چاری، فلم چارگا چہ بعد بٹنا بند کن تو رو۔ جنے، تو ادا نشتگے، ترا تیل و بنڈوک و سامان ایں۔ برو اودا ڈنا جاڑوے بدے صفا کن جاگہ ءَ۔ لوگا مردمے کئے مہمانے کئے، تو نشتگے سجے روچ جنے وتی سرا تیل، جنے وتا سرکی۔ تو شکے تیل سرا جنم نی سرا، من جان ششتا سر ہشکیں، من جاگہ و روپتگاں، جاگہ سوبی من روپتا صاف کتا۔ تو نشتگے انگا تو سرا تیل نہ دیتا۔ برو ڈنا روپ صفا کن۔ تو سرگا تو شکے تیل جنگا، تی جنک تو آپی تا جنکا پرمانا ملے جاگہ روپی۔ منا تو کشت تو ایر کو۔ من اسکول ءَ روتے، اسکول ءِ ٹیم ءَ۔ جاگہ جنک اسکول ءَ رو، اسکول ءَ روگا چہ ساری زن کار نہ بی، تو منا کشت تو ایر کو تی کاراں گوں۔ دروگ کاراں سجینا منی سرا مدے، ما کت نہ کنانے۔ سجینا وتی جنک ءَ پرما گوں۔ جاگہ مکن، برو جاگہ رو۔ جنک وتی نہ پرمائی، سجی کار منی سرا داتگاں کہ من گرکے آں۔ ملا ءِ بانگا من پاد کاں، لوگا جاڑو جناں، تو ایرانا مشاں، تو اے کارا کناں، آ کارا کناں، اے ترو شکر منت جند نی۔ جنک واپینتا سہب سرا گوشی جنک منی اسکول ءَ رو، اسکول ءَ روگا چہ ساری جنک ءَ نہ پرمائی کہ برو ایرانا مش۔ منا کشتی و ایر کو۔ شریں وجہ۔ جنے تو انگا کمپان نہ رپتا؟ اماں من جاگہ روپگا، ما آ سائیڈ کچرا چست کتا، اشاں بھی چست کنگا، اے کچرا باز منی گوما اے دگہ نہ۔ تو انگا کچرے روپگا، کچرے روپگا، انگا تو کچرا صاف نہ کتگا۔ اے کمپان آ کتگے نے بچا چون جونے۔ اے تو مردمے کے مہمانے کے۔ اماں صبح ہی نہیں پاک کیا کارا، کس مول دوں چو کار نگی کہ من کنگا یا۔ ترا انگا شکر منت نہیں منی کارانی۔ اے بلائیں کنڈی منی گوما چست کنگ نہ بوت، جنک کا پرما گو بلے چست کرتے۔ روچا گپے بے نبی بس منی جنک، جنک، منی جنک کا ترا چی کار خراب کتا تئی؟ تو من چو بس کنگا، اللہ ترا منی جستا بکنا۔ تو شر نہ کن، اللہ شر بکن۔ کنن کنن ترا شکر منت نی۔ من انسان چکے آں۔ کار دزی مردم چونے آؤں گریوی۔ کار دزی جنینی بی بی نا، آ تئی وڑا گریوی۔ اماں جان، اماں، شما مڑتگے کوکار آئے۔ کار دزی جنین نے، آ تئی وڑا گریوی، گریوی، کار نہ کن۔ بچہ مات مستریں، بایدی تو ماتے گپاں بزور نا۔ تو کستر بو، مات مستریں، ماتے گپاں بزور نا، گریوگی نہ لوٹی۔ تی مات منا کشت انچو کارا، کس ہرا انچو کار نہ پرمائے کہ تئی مات منا پرمائے، من کنا کر تئی مات شکر منت منی نگی۔ گوش نہ داری، من ڈیلی سمجھانے، برو لوگا رو، برو کمپانا رو۔ من شر کارا، شکر منت جند نے، شکر منت تو بس کن۔ اماں تو گپا گوشدار، تو مستر شر گو، شریں وڑیا پیش بیا، دوائیں روچ شمے کٹی منی کاروبارانی ماس بندیں اودا۔ سب سرا پاد کا جاگا تیار جند نہ کتی، من کنا۔ یعنی کوکار مکن، کوکار مکن ماتے گما۔ بیا بریں لوگا رو ڈن، کوکار مکنے، بریں لوگا بریں، من بریں۔ بیا اماں۔ دوائیں روچ ءَ اشانی کٹی کٹی، کٹی کٹی، منی کارانی ماس بندیں۔ ترا گوشی نہ، ماتیں مستریں کماشیں زالے۔ گپے گوشی، آئی ءِ گپاں دل ءَ میار۔ مستریں نا۔ او زاناں منا چہ مستریں، منا چہ مستریں عزت کنی، بلے ما سوب سرا پاچ کے سجیں کار منی سرا آیاں۔ من تئی جاگہ ءَ روپاں، تئی ایراں مشاں، تئی کمبل و اے چیزاں پتایاں، سجیں کار منی سرا آیاں۔ تئی مات ءَ منی ہچ شکر و منت نے، تئی مات تری تو منی مڑی گوں۔ اے سوب سرا پجرا پاد کے منی بڈا کپتا۔ تو منی مرد ئے، تئی جان و منی واسا درد نہ کتی، دپ بند ئے تو نشتگ ئے۔ منی دپ بند نہ ایں، آ نوں پیریں زالیں، من چونی بکئیں؟ بیجین بگلی نی۔ گلینگ گوں نبی مات ایں۔ مات گپے کاں، ماتے گپاں دلا میار۔ تو وتی کاراں بکن۔ اگاں منی گواریں کار نہ کن تو مثالے آئی را بگوش کار کنے یک جاگہ بے۔ گوارا ما پرما کار، تئی گوار ناما بگرا، تئی مات من لگاشی۔ 5 سالے منی سورا، تئی مات منی دل اشکران کتا۔ من کاناں کار تئی ماتا شکر منت نی، من کاناں کار تئی ماتا شکر منت نی۔ من ترا کشتوا نہ کناں، من یک کسے آں۔ تئی مات من گار کت، تئی مات من کشت و ایر کو۔ ہرچ وڑے کار بکن، تئی ماتا شکر منت نی۔ ترا کار نی، من ماتا سمجھاری نی انو، تو بس کن مگرے۔ اچھا، شمے ہمے لوگ ءِ جنگ و دعوا آنا، منی کاروبار ءِ توکا ہچ برکت نی۔ چونی من سرپدوں گندگا۔ اولا منی چچو پائدہ بوتگا۔ نوں منی کاروبار ءِ توکا پائدہ ہچ نیاگا ایں۔ اے وڑا روزے انہ مئے جند گار مہ بیت و مرو۔ شریں، سہب سرا پاد تئی ماتی کٹ کٹی شروع آں، تئی روزی دا کئیت ایں۔ روزی ءَ کٹ کٹی نیاری آ، ماتا سمجھا تئی دپ چہ منی ماتے دپا چہ مستریں۔ ترا سمجھارینے، آ کوکار کا، آئی سمجھارینے، تو کوکار کنے۔ تو بس کن من رئیں، ماتا سمجھارینے۔ گوراں سمجھا کن، بگو کار بکنت۔ من وترا نہ کشاں۔ انسانی چکے آں، دنگے من آیاں۔ سجیں لوگانی کار منی سرا داتگ، پدا شکر منت نے، 24 گھنٹہ منی گوما اڑتا۔ بیا ابا بنند، بیا۔ اماں گپا گوش دار، تو منا دل نہ بے، منی مات ئے، تو منی قبلہ ئے، منی جنت ئے۔ من نہ لوٹیں کہ لوگ ءِ توکا کٹی کٹی بہ بی، کوکار و جگہ بہ بی۔ آ اودا گریوگائیں پریاتائیں کہ منا ادا کاراں کشت، دنیا ءِ کار منی سرا ہاں، تئی مات انگم پنچاں منی سر ءِ توکا جنت۔ تو اماں مستر بو۔ مثالے پیارے گوما سمجھارین۔ بلے لوگ ءِ کاراں کن، چیزاں کن۔ ہمے کٹی کٹی ءَ کارے توکا نقصان آوادوں دگہ ہچ۔ آ وڑا فائدہ کتا، آ وڑیں فائدہ منی کرا نیاگا ایں۔ ابا جمیل جان، من تئی جنین ءَ و بدیں گپے نہ جتا، بلے تئی جنین ءِ جند و بدتمیزیں جنین، ہچ اخلاقے نے۔ منی و ہچ گپاں گوش نہ داری۔ ما آئی ءِ مات نیاں زاناں، منا زاناں آئی ءِ سرا زار کئے زاناں۔ ما و آئی ءَ بدیں گپے و نہ جتا۔ من گوشتا برو جاگہ ءَ روپ ساپ کن۔ مہمان کئے، مردم کئے، ادا مردم عزت تر بی۔ مئے کمپان و جاگہ ساپ سترا با، مئے وتی عزت ایں۔ مردم کئے مارا شر گوشی۔ ہر کس گوشی شی اچھا صفائی والا مردم، اچھا لوگ ساپ سترا ایں، شر ایں۔ شر ایں نا، تئی او جان ہچ گپا گوش نہ داری۔ من نہ زاناں چیا۔ اماں تئی گپ تئی جاگہ بجا ہاں۔ من زانی شما دوئیں اے وڑ کنگا ئے نا۔ منی اشر بربادی بی۔ من رئیں کارا، من کائیں شما مڑتگے۔ من درکائیں، من کائیں شما مڑتگے۔ ٹھیک ہے نا؟ اے طریقہ نیا اماں۔ منی وتی سمجھ کار نہ کن۔ من نوں چون بکئیں؟ من شمارا دوئینا یلہ دئیں، منی جند رو۔ منا بیزار اے دے نندگ۔ تئی جنین ہمے زر و کلداراں گندی مستین و ایریں۔ مدام منی سرا کوکار و جگا کن، ما انچیں گپے نہ جتگ۔ اماں تو مگرے، تو مگرے، تو مستر بو۔ تو نوں آئی ءَ اودا گریتا، تو ادا گریوے۔ من گنتے پریشان بی۔ من وتی کاراں بسنبالی یا شمئے کوکار و جگا و گریوگاں بچاری۔ ما شمئے مات ابا، ما نزانتاں من تئی جنین منی چکیں گپے دلا کنت و گریوی و تئی کرا گلہ و زاری کن۔ ما و دگہ بدیں گپے نہ جت ابا، شما منی چک ئے، منی اولاد ئے۔ اماں گپا گوشدار نا، من ڈنا کارا ہاں، خوشحال ہاں۔ من اود وتی کار و باراں چلائینگا ہاں۔ انچو لوگا پتری من پریشان ہوں، نہ نان منی دل کے، نہ آپ منی دل کے، نہ من شریں وڑیا واب کپیں شپا۔ درائیں ہمے ٹینشن، ہمے مسئلہ اماں۔ تو مستر بو، نشارے گوں ما صحیح طریقہ پیش بیا۔ نشار سمجھاریں اماں، ما روگا ہوں۔ شریں برو ابا، ترا اللہ مدد تے۔ ما ہچ نہ گوشاں مرچیگا چہ بعد۔ منا واسطہ نے وتی جنین ءَ۔ تئی جنین ہرچی کن بلے کن۔ ما واسطہ نے، من تئی جنین ءَ ہچ نہ گوشاں مرچیگا چہ بعد۔ تو منی چک ئے، منی اولاد ئے، آ بھی منی چک ئے، مسئلہ ئے نہ۔ بیا چاہ پٹی ور برو۔ ما نوریں چاہ، بیزاریں۔ ما تو دا دل وارگیں گریوگائیں۔ شمئے درائیں کوکار و آئی ءَ پدا بیزاریں، من اے وڑیں چاہ ورگ، مریں اپیس ءَ چاہ وریں۔ چاہ و گناہ نہ کتا، پٹ چاہ ور شوم مبو۔ من نہ وریں چاہ شمئیگاں۔ ما ورانی راست ترا ببا، تو تی ماتا نہ سمجھارینی، منی سرا زاریں، چار کٹے کا چستیں۔ نہ ہوری نوری، ما ہورانی راستر ببا۔ من زاناں کجا بجنی باں۔ من رو لوگ واپس۔ منی دل نہ گوشی مرچی کارا برو۔ لوگ ءِ تہ ءَ کوکار و مسئلہ مسائلانی وجہ چی۔ درائیں روچ اشانی کوکار و جگہ و تو منا میڑ، من ترا میڑی۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چے حال ہے؟ ٹیٹ وش برابر ہے؟ سیٹھ جمیل تو پریشان پریشان ہے۔ آ گپ ءَ یلہ دے ابوبکر صاحب۔ بچا گپ چہ تو چیر نہ انت، تو منی برات ئے۔ لوگ ءِ توکا یکے بے نمازی، یکے لوگ ءِ توکے ہمے جنینانی کٹی کٹی۔ تو منی گوما بہ مڑ، آ آئی ءِ گوما مڑی۔ ادا کاروبار نہ بچی۔ ما ہمے واسطہ پریشان اوں کہ روچ پہ روچ منی دنیا ءِ کاروبار است، منی کاروبارانی توکا آوڑیں پائدہ نیاگا ایں۔ پائدہ مانی نی؟ اناں نا۔ لوگ ءِ ہمے کٹ کٹو سک خراب ایں۔ من زاناں تو ہمیشکا پریشان ئے۔ روچ پہ روچ من ترا گندگاں تو پریشان ءَ چی پریشان بیان ئے۔ خیر اللہ خیر کن، پریشان مہ بئے۔ اے کٹ کٹو کم بی۔ بائد ایں کم بہ بی یار۔ اے کم بی گڑا تئی کار ءِ توکا برکت ضلور مان بی۔ اڑے عقیل، تو سیٹھ جمیل ءَ فون کن، بگو تئی دکان بنے، جلدی فونے بجنے۔ تریو نشار وادی جنگا بلگا نا۔ جی ہو۔ لوگ برباد بی۔ صحیح ہے نا؟ چی کنے بس؟ بالکل تئی گپ بجائیں۔ اللہ وت خیر بکن۔ ہلو، سلام علیکم۔ کدی؟ اے پکا منی دکانے؟ اڑے، اڑے، من سیٹھ جمیل، تئی دکان بنے؟ تئی دکان آس لگتا؟ ہاو، اڑے، منی دکان آس لگتا۔